حرمي الإحسان والحسن نحن من قوم به سكنوا وبه من خوفهم آمنوا يا رسول الله سلام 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 يا رسول الله سلام عليك يا ربي أجل والدرجي أثبت يا جيرة العالمين يا أهيل الجود والكرم يا رسول الله سلام عليك يا ربي أجل والدرجي أثبت يا Oh,
Oh.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Monggo kita sarang-sarang niat membaca maulid lan bersolawat teng junjungan kita Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Yang mana pastinya pertama kali senantiasa selalu kita niatkan untuk negara kita tercinta Indonesia, kota kita, desa kita, kampung kita. Mudah-mudahan senantiasa menjadi daerah-daerah yang selalu dalam lindungan Allah subhanahu wa ta'ala. Dan senantiasa mendapatkan keberkahan dan rahmat daripada Allah subhanahu wa ta'ala. Juga tak lupa kita niatkan daripada bacaan maulid dan salawat ini, pahalanya kita hadiahkan buat orang tua kita, guru-guru kita, segenap keluarga besar kita. Keluarga besar daripada Nahdlatul Ulama, mulai yang di tingkat atas sampai yang di tingkat bawah. Keluarga besar daripada Majlis Nuruddin Muhsin Nizar dimanapun mereka berada. Keluarga besar daripada hadirin dan hadirat yang telah hadir pada malam hari ini. Dan khususnya keluarga besar daripada Bapak Muji Santoso dan Ibu Suganti dimanapun mereka berada. Mudah-mudahan senantiasa mendapatkan pahala dan ampunan dosa daripada Allah subhanahu wa ta'ala. Juga tak lupa kita niatkan daripada pembacaan maulid dan salawat ini untuk ahli kubur kita. Dan khususnya buat ahli kubur daripada Bapak Muji Santoso dan Ibu Susantu Ganti. Mudah-mudahan senantiasa kuburannya dijadikan taman-taman surga dan dikumpulkan bersama para awliya wassalihin, bersama para anbiya wal mursalin. Juga tak lupa kita niatkan daripada bacaan maulid dan salawat ini untuk Kepolisian Republik Indonesia, khususnya Polres Jebarah dan jajarannya, serta Tentara Nasional Indonesia, khususnya Kodim Jebarah dan jajarannya, serta desa, serta petinggi desa, desa apa ini? Bang Sri dan jajarannya, mudah-mudahan senantiasa dalam lindungan Allah SWT dan diberi keberkahan dalam jabatannya. Dan lebih khususnya lagi, kita niatkan daripada banyak maulid dan salat ini untuk Ananda Ahmad Afif, Afifur Afif
Hurrahman. Mudah-mudahan senantiasa dijadikan anak yang lebih cerdas dalam ilmu agama Islam, menjadi anak yang ahli dalam ilmu Al-Quran, ahli dalam ilmu hadis, dan senantiasa menjadi anak yang berbakti kepada kedua orang tuanya, yang bisa membuat bangga daripada kanjeng Nabi Muhammad SAW, bisa membuat bahagia kedua orang tuanya, dan senantiasa menjadi anak yang taat kepada Allah dan Rasulullah, menjadi anak yang soleh. Serta tak lupa kita niatkan daripada pembacaan maulid dan sholawat ini untuk mempelai berdua, Inanis Solihatin dan Mas Nur Munzaka. Mudah-mudahan dijadikan pasangan yang serasi, yang di dalam rumah tangganya sakinah, mawaddah, warahmah, dan mendapatkan keturunan anak-anak yang soleh dan soleha. Lebih dibukakan pintu rezeki yang halal, yang barokah, manfaat dunia akhirat. Dan mugi-mugi sing hadir juga begitu, mudah-mudahan yang masih gadis ataupun janda muda, ataupun berjaka, ataupun dudah muda, ataupun dudah tua, mudah-mudahan mendapatkan jodoh orang-orang yang soleh dan soleha. Dan niat kita ini kita masukkan alaman as-salamuna salihin, walaman as-syuyuhuna, walaman as-kudbiz zaman, walaman jaman ala fi tarim, walaman jaman ala fi nahdadil ulama, walaman ala tisah, walaman afi jibara, walaman ala dil qariya, khususun alaman al-habibana Ali bin Muhammad bin Husain al-Habashi, walaman as-sinis Abdul Qadir al-Jalani, sinis Fahd al-Badawi, sinis Arif Fahiyah al-Busir al-Jazuli, walaman as-sinis Bakar bin Salim, والحبيب بن سالم والحبيب بن عبد الله الذي سلكبر والحبيب بن عبد الله بن الحداد والحبيب بن عمر بن عبد الرحمن الله الشعري بارز والحبيب بن ابو بكر بن محمد السقاب والحبيب بن علي بن السقاب والحبيب بن علي بن حزم السقاب والحبيب بن صالح بن محسن الحامد والحبيب بن حسين بن هدي الحامد والحبيب بن جعفر بن شهر السقاب وعبد القادر بن حسين السقاب والحبيب بن محمد بن نذر السقاب وعبد القادر بن احمد الادروس وحبب امان بن ذي محسن بن السقاب وحبب فاطمه الملقب بن قمر بن ذي محمد بن السقاب والحبيب بن عبد الرحمن بن محسن البارك والحبيب بن ناصر بن عبد الله الشاذري والحبيب بن حسن بن عبد الله الشاذري ورمك عفيف زبيدي والحبيب بن صادق بن عبد القادر العلدوس والحبيب بن جعفر بن محمد الكاف والحبيب بن لطفي بن علي بن يحيى. الله يجعل نيتنا في نيته وعملنا في اعمال مخلاقنا في احلاقهم على هذه النيه وكل نيه صالحه والى حضره النبي محمد صلى الله عليه وسلم بسر الفاتحه. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد صل عليه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. وسلم على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام syafaat kanjeng Nabi.
Kita untuk berjuang masyarakat.
صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد أشرف بدر في الكون أشرف يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد أكرم داع يدعو إلى الحق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد المصطفى الصادق المصدق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد أحلى الورى منطقا وأصدق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد أفضل من بالتقى تحقق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد من بالسخاء والوفاء تخلق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد واجمع من الشمل ما تفرق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد واسله وسهل ما قد تعود يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل السلام عليك زين الأنبياء
السلام عليك سيدنا الأنبياء السلام عليك السلام عليك السلام على المشفى في القيامة السلام على المولى ucapkan isfa'lana ya Rasulullah. Inilah suara daripada umatmu yang senantiasa mengharapkan syafaat daripada mu. Pandanglah kami semua dan jadilah kami semua sebagai pemajang syafaat daripada mu.
kalian semua dan ucapkan ijfa'lana ya Rasulullah. Inilah tangan daripada umatmu yang senantiasa mengharapkan pertolongan dan syafaatmu. Gapailah tangan ini sebagaimana tangan yang telah pertolongan dan syafaat daripadamu. Sadat ya Allah.
Suara daripada umat yang cinta kepadamu, Allah, yang senantiasa mengharap ingin bisa memandang wajahmu. Pandanglah kami ya Rasulullah dengan pandangan cinta dan ridhamu. Assalamu alaika ya habibi. Allah. Allah
عليه صلوات الله عليه هو ينال البركة كل من صلى عليه هو ينال البركة كل من صلى عليه النبي صلوا الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا وَيَنْصُرَكَ اللَّهُ نَصْرًا عَزِيزًا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم يا رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم يا عليم إن الله وملائكته يصلون على النبي اللهم صل وسلم عليه يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله بسم الله الرحمن الرحيم الحمد لله قوي سلطانه الوادي برهانه الممزود في الوجود كرامه ويسانه صلى الله عليه تعالى مسدود مشانه خلق خلق له حكمه وانطى عليه علمه فما صدر من فيض من ندي ما جرس به في اقداره القزمه صلى الله عليه فارسل مشرع خلقه وجل عبد الرحمه تلقت صراطه الازليه بخلق هذا العبد المحبوب
قد شرت أدر شرفه في عوالم شهادتي والغيوب صلى الله عليه. فما جل هذا المن الذي تكرم بالمنان ومعظم هذا الفضل الذي برز من حضرة الإنسان صورة كاملة نظرت في هيكل محمود فتعطرت بوجودي أكناف الوجود وانضرست برد العوالم بطراز التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. تجلى الحق في عالم كس الواس تجلي وقضى من ذي شرفتي في القريب والشاس فله الحمد الذي لا تنحسر أفراد بتعداد ولا يمل تغراره بكثرة ترداد حيث أبرج من عالم الإمكان صورة هذا الإنسان ليتشرف بوجود ثقلان وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من سوابغ فضل الله على هذا الحبيب صلى الله عليه. يا لقلب سرور قد توالى بحبيب عم الألام نوالى جل ما شرف الوجود بنور غمر الكون بهجة وجمالا قد ترقى في الحسن على مقام وتلا في مجده وتعالى لا أقد العيون فيما اجتلده بشرا كاملا يزيح الضلالا وهو من فوق علم ما قد رأت ورب أتى في سؤونه وكمالا فسبحان الذي أبرج من حضرة الامتنان ما يعزج عن وصف اللسان ويحار في دعق لمعانيه الجنان انتشر منه في عالم البطون والدور ما ملأ الوجود الخلق نور فتبارك الله من إله كريم بشرت سنا آياته في الذكر الحكيم صلى الله عليه ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم يا رحيم فمن فجأت هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. حاضرين dan hadirat niki juga wonten setiap keindahan yang tanpa oleh mata itulah perhiasan setiap keindahan
keindahan yang tampak oleh mata, itulah perhiasan, perhiasan dunia. Namun yang paling indah di antara semua hanya istri salihah, istri yang salihah. Duhradinul Muayyad biduhuri Nabi Ahmad. Allah setiap keindahan
الأيام.